بسم الله الرحمن الرحيم. معكم دكتور أمل النجار، رئيسة مركز معلومات الأدوية السموم في مستشفى قوى الأمن في الرياض. في محاضرتنا هذه بنتكلم على علم Drug Information وما هو مفهوم Drug Information. المادة هذه بإذن الله حتكون مادة يعني جميلة، التفاعل معها إن شاء الله حيكون جميل. إذا احتجتم أي شيء التواصل حيكون بإذن الله متاح لكم بجميع الطرق اللي تحسوها سهلة بإذن واحد أحد. أول شيء لما نتكلم عن drug information في عدة outlines that we want to finish during this lecture. مثلاً first of all we need to describe the importance of drug information centers in the pharmacy practice. Why we consider it important. Why we should have it in the pharmacy department, in a hospital setting, and we should identify drug information center services and all type of services that provided by these centers. We would like to identify drug information functions. What are the functions that drug information pharmacist can provide while he is working in this center? And we would like to describe the skills needed by every pharmacist to perform drug information centers, because there are certain skills that the pharmacist has to acquire in order to be a good and successful drug information pharmacist. As well, we wish to identify major factors that affect the ability of pharmacists to provide medication information or drug information, because there are some factors might hinder your service and some factors might facilitate your service. We would like to describe practice opportunities of drug information specialist. What type of opportunities that will be opened after you become a drug information specialist. كتعريف للدرج information center. Drug information center يعتبر وحدة مصممة لاستقبال وجمع وتحليل ومن ثم إعطاء معلومات دقيقة غير متحيزة وفي وقت قصير جدا تتعلق بالدواء لمريض محدد. This is what we would say is a unit designed for receiving, collecting, analyzing and providing unbiased, accurate and up-to-date information about drugs and their uses. Definitions of drug information, how would we define a drug information أو معلومات الأدوية? We defined it as current, critically examined, relevant data about drugs and drug use in a given patient or situation. What do we mean by this? Current, we mean معلومات يعني حديثة جدا تم تفحصها بدقة وعناية ولها علاقة بالسؤال المقدم من قبل الـ healthcare provider حول الدواء أو مجموعة أدوية يتم استخدامها لمريض محدد أو في وضعية معينة أو في حالة معينة. طبعا نقصد بـ current information is the uses of most recent up-to-date resources as we can. يعني لازم عشان نقول معلومة حديثة لازم نستخدم مصادر المعلومات الحديثة أو ما نسميه أحدث مصدر معلومات بإمكاننا استخدامه. Critically examined information should meet the following criteria. ماذا نعني بمعلومات تم تفحصها بدقة؟ نعني أنها تكون قد تم تفحصها بدقة عندما تستكمل الخصائص التالية. More than one source should be used when appropriate. يجب أن نستخدم أكثر من مصدر معلومات عندما يكون ذلك مناسباً. ماذا نقصد عندما يكون ذلك مناسباً؟ نقصد بأنه عندما تستكشف معلومة من مصدر محدد ولا تشعر أن هذه المعلومة واضحة جداً أو كافية أو أن فيها تباين أو خلاف، فعندها أنت ملزم بالبحث في مصدر آخر إما ليدعم المعلومة هذه أو ليدحضها أو ليوضحها. ثانياً، the extent of agreement of sources should be determined. يجب أن يكون هناك اتفاق على مصادر المعلومات التي يتم استخدامها ومدى الاتفاق في هذه المصادر يجب أن يذكر. يعني مثلا استخدمنا مصدرين للمعلومات، يجب أن نقول أن هناك مصدرين اتفقا على أن هذه المعلومة تقول كذا وكذا وهناك مصدر مخالف. هذه من الأشياء التي تستلزم أن توضح لبعض الهيلث كير بروفايدرز. The information
based on clinical circumstances. حاول أن تكون المعلومة التي أنت تستقيها ليست معلومة نظرية فقط، وإنما هناك وضعية أو ظروف كلينيكية تم استخدام المعلومة فيها، فهذا يعطيها نوع من المصداقية أكثر عندما تتكلم، فضلاً عن تكون معلومة نظرية بحتة. C. Relevant information must be presented in a manner that applies directly to the circumstances under consideration. For example, patient parameters, therapeutic objectives, alternative approach. نقصد بذلك المعلومة يجب أن تكون ذات المعلومة التي ستعطيها الهيلث كير بروفايدر أو للطبيب أو للسائل، يجب أن تكون لها علاقة مباشرة بالظروف التي تحت الاعتبار أو الظروف التي نسأل عنها. يعني مثلا لديك مريض، هناك باراميترز معينة، مثلا هذا مريض مصاب بفشل كلوي، مصاب بفشل كبدي، فعندما تعطي المعلومة يجب أن تعطي معلومة تتناسب مع هذا المريض. عندك خيارات علاجية، يجب أن تختار للحالة التي ذكرت لك الخيار العلاجي الأنسب، وهكذا. هناك concept يسمى clinical pharmacy. ماذا نقصد بالكلينيكال فارماسي؟ وكثير ما نسمع من الخلافات بين الصيادلة، أنا صيدلاني كلينيكي، أنا فارمديز وأنت صيدلاني عادي، وما المقصود بذلك؟ طبعا الخلاف هو بكل بساطة كلهم مهمون، لكن الصيدلي الكلينيكي هو عادة يهتم أكثر بالسيرفيس than بالبرودكت. What do we mean by this؟ يعني الصيدلي الكلينيكي يكون دائما مع الأطباء، فهو يعطيهم خدمة أكثر من ما يعطي منتج. يعني الصيدلاني اللي قاعد على الشباك يصرف للمريض منتج، يصرف له علبة دواء، كريم، قطرة عيون، ومعها بعض السيرفيس. السيرفيس هي نعتبرها المشورة الدوائية التي يقدمها. أما الصيدلاني الكلينيكي فهو يصرف الخدمة أكثر من البرودكت. يعني قد يعطي أحيانا، يسوي بيشنت كونسلينج للبيشنت اللي هو ديسشارج، فيعطي له برودكتس ويسوي له كونسلينج، لكن معظم الخدمة اللي يقدمها هي خدمة زي ما يقولوا مشهورة يقدمها للطبيب. لذلك تكون كريتيكال. يعني مثلا سألوا الطبيب وهو في الجناح، قال له إنه إحنا مريض محتاجين نعطيه جرعة من الديسموبريسن، فإذا أعطى الطبيب المعلومة إميديت للطبيب قد يحقن الديسموبريسن في المريض، و وقتها يصعب ارتجاع الخدمة. نصعب نقول للدكتور خلاص احنا اكتشفنا انه غلطانين ولا تعطي هذا الجرعة، اوريدي الدكتور اعطاها، والديسموبريسن مايت كوز جنجري، ممكن يسبب كاتاستروفيك ريزلتس ابون اور سيرفيس ذات وي بروفايدد. عشان كذا وي هاف تو بي فيري كيرفول وين ديسيمينيتنج انفورميشن. That's why we concern little bit more about clinical pharmacist، لانه السيرفيس they are providing is considered critical. لكن الفارماسيست when he dispense a bottle of medication or tube or tablets and he discovered there is an error, he can call the patient and get the product back. Even if the patient took one dose, يعني إن شاء الله we can have a solution for that status happened and it is considered also critical but less critical and less serious than when you provide a service. That's why there is some concern about clinical pharmacists, but both of them are important. Anyways, clinical pharmacy defined as the area of pharmacy concerned with the science and the practice of rational medication use. ماذا نقصد بهذا الكلام؟ علم الصيدلة الكلينيكي يعرف بأنه المساحة من الصيدلة التي تهتم بالعلم والتطبيق لكي يكون هناك استخدام منطقي للعلاج. A health science discipline in which pharmacists provide patient care that optimizes medication therapy and promotes health wellness and disease prevention. وهو أيضا يعرف بأنه الجزء من العلم الصحي الذي يقوم به الصيادلة بإعطاء الخدمة أو الرعاية للمريض التي توفر له العلاج المناسب وتؤدي إلى تحسن صحته. لأنه إحنا لما نعطي العلاج هدفنا هو تحسن الصحة، ما الفائدة نعطي علاج غالي، علاج جيد، ولكن لا، ليس هناك نتيجة على الصحة. فلازم أن يكون علاج مناسب مع تحسن في الصحة
والوقاية من المرض. طبعا في ستوري حقولها لكم كذا بسرعة، إنه من أين انبثق علم الدراج انفورميشن، حنقولها تحت لما نوصل لتاريخ انبثاق الدراج انفورميشن، فأساس تعرفنا وتربط المعلومات في بعض.